ترا گوشے شپا مہارا کتا، نہ گوشے روچ ایں۔ پاداں ترپ ترپ چی پورا ہری سرمباں۔ اے بازار مردم آرا بگندہ گوشی نشیاں۔ منا ترا شریں کوشاپگے کشاں۔ منا شپا مہار کنے شر روچا۔ منی چماں حساب یک ایں۔ منی عقلا کار نہ کوڑا۔ ہر پیما ترامپولی کنے شر، گوک پیما پشکانڈے شر۔ سلام علیکم۔ وعلیکم سلام جی۔ حافظ۔ حافظ۔ سیٹھ عبدالرزاق بیٹھے ہمیش ایں؟ ہاں، سیٹھ عبدالرزاق بیٹھے ہمیش ایں۔ شما ہر رو مارا زری تو شما زن گوشت ونڈے گوں۔ ما ہمے غلطیں جاگہے یات کیں۔ مرد کر دل آسکران لوٹی۔ انا، منا حافظ گون پنڈ سینڈیا۔ و عبدالرزاق ہنی ہمدے؟ سیٹھ چونے ہمدے بلے دا موجود نہ انت، تر و تابی اشتا۔ کئیتیں پدا۔ حافظا ساک دام برتا، دو سرجا بیارے حافظ چیرا بھی دیے۔ تو نوشے پنڈگا آتکگے، تو برو نواب چوکی، دو سرجا واجہ چیرا دے، سئے مردم وادے ببرینچی۔ بیا شریں۔ کیس کم پشتا یہ سر بھی۔ وتی سرجا یکے چلا واریں، پکی پاد راتکگیں، دپا بستگی گوکے پرو بالی کو گرانچیں۔ واجہ نکرانی مارا کور۔ حافظ تر چشما واش لگتا گوں، کانچا زیر تر کمو بچار۔ ما اگہ مئے بکتیں گڑا تئی مہارا نہ بیتگ اتاں، ما ہمے آتک۔ برے یکے سیٹھ رزاق لوگا جست پرسے بکنے، برے نان مانے ہستیں نیستیں، حافظ چک سدیگیں۔ راست گوشی حافظ، تو پادگ بونڈی پاداں، برو ورگی بکس بند کن۔ من رواں، سوارے تیار بیگ، من رواں کارانی۔ ترا ہچ شدا نہ کشت، تو وتی بدیں پہلاں گرفتارے، بد پہل، انار پوست رنگیں پاگا۔ پادا سوارگ ورے۔ حافظ پادا۔ تو صبر کن، آروشتاں کہیں نے۔ پوندا وا دیما دیاں۔ آہیک سامان ہے۔ حافظ بار۔ پوندا تک دیما بار۔ نارشت ماہیگ تاما کنگا، من بور ٹوکر کے منی دیما دے گوں۔ اشیا ہیچ شارک مان نشتوکا۔ یہ باز ماہیگ بو داتگاں۔ اب یہ برام شاہ بوار، یکی گوشان کپی ششان ہیچ نیتا۔ جزاک اللہ۔ حافظ، جزاک اللہ۔ جزاکم اللہ خیر۔ یہ زر چنچکی گیا؟ تہی گیا۔ سیٹا بایدیں 100 کلدار بکتی ہے نا۔ 10 کلدار مرچی باندا مشوک دپے نہ بیتیں۔ یہ روتا ڈالکے مردمے کنتے، بایدیں 100 کلدار مارا دستی شہار ہوتے۔ تئی حافظ ہمیں ناشکری ما پری حالا ہیں۔ تی دفعہ اللہ شکر بہ ماننے۔ منی روتاں ٹور ٹور ریچے۔ امیدے منی لاپ شورے۔ او نو! من لاپ بیکاری موڑی آرگیں۔ ہمشہ نہ ترا شومی گونا، ہر دی مردم رزق سرا ناز نہ کرائے بکن، آیا خدا وتگی۔ حافظ تو برے مرو دزمازی پروشاں کایاں۔ تو روگائے گڑا من بار گوں، ما کم لگی گوں۔ آ، تو مار دو یکی ہما ما کجا پیم بی۔ تو بنے۔ لیٹ گئے تا۔ حافظ ملک حلوائے گون ہے۔ ما انچ ماجائی نہ زاناں۔ من گو تو من بار گو حماما تو من نہ بوگوں۔ برو، حمام پارگے۔ نی ما وتی کار ہمدا کو۔ چلے سیرک بوچ تئی نیمگا پیدا کن۔ شریں پہ نی جانا کا شاپر جان بیا رہیں۔ مہمانی کئیت بیٹک توکا۔ بند مردم گنتے دی سیرک بی۔ ودا۔ کجا روگا ہے؟ ما سوروا روگا ہے، بلے شما گرم چلا کج رہے؟ مارا بہر کو ہمدے اسپتال دپا یک کا۔ ہاں، شر سوار بے گڑا۔ گاڑی خراب۔ چوکاں گاڑی تیلاں کی لوٹی بارے۔ گاڑی چارگاں بارے چونڈنی چون انتی۔ کلام آ گپتا چمی ہو کور ہیں، عقلی ہو مان نی، اچھے اچھے جولی گپ جان پرو چم پچی۔ دراہیں رحمتاں من سرائے ریچی۔ مارا والا آپا تا تی کتا۔ تو نی گاڑی ٹیلاں دات کت کنے۔ ہمیں تئی شومیاں پری حالا بیتے ہیں۔ چوکاں کہ سیٹا جاگے ہا، صاحب سیٹا بکنے، وتی نیتا باد مکنے۔ تو نی سیٹی سامان یہ۔ ترا زیادہ گاڑی چلائینگا بفرمائے شر ہیں۔ ہر کس برداشت کت نہ کن۔ منا تی انتر بوسا گتا۔ کلیمان نے، یہ بلوٹی میں راز لیک بھی بھی۔ بنے ہم دا شتر ہیں۔ کاری زانے، امید ہے منی دازماز پدا پروشت۔ یہ دازماز یہ آپ دے رہے نہ ہیں۔ تی گوہر قیمتی وشبو پاکی گاڑی تالان کو۔ آپس کاری زانے، منی دیم ہو سیاہ بھی۔ امید گاڑی نبی، رئی مردمان اجازت کنے، بلے وتی حساب روان۔ اوش اجازت دے مردمان؟ او، بالکل۔ برے گڑا اجازت دے مردمان۔ چی بوئیں؟ تقریباً مردمان تنزیں تا۔ یہ گڑاکو حافظ کیسگایا۔ ارا، اے سیاہ گڑاکو گون نے۔ شما دیم سیاہ کتا۔ یہ رائے گارک بے۔ یہ رائے گارک بے، سجویں اسیر پر رسوا کتا، یہ اسیر نندگ نبی، ما روگن ٹرانسپورٹ مردمان رندا، یہ وڑا مردم چطور نندا ادا؟ یہ رائے، شاباش، یہ رائے۔